السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي الكرام، أعزائي الكريمات، فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. هذا الفيديو غادي تكون كتخص فرض من فروض المراقبة المستمرة المرحلة الثالثة من المستوى الخامس ابتدائي، فروض اللغة الفرنسية اللي بديتهم معكم الخاصين بالمستوى السادس ابتدائي. اللي باقي ما تفرج لهمش يدخل لا ديسكريبسيون، غادي يلقى بزاف ديال الروابط بزاف ديال لي ليان فيهم الفروض. بدينا بالنشاط العلمي، درت لكم جوج ديال النماذج ديال الفروض النشاط العلمي اللي كيخصوا المرحلة الثالثة، وكذلك درنا لا لونغ فرونسيز لا كومبريونسيون دو ليكري وكذلك لا غرامير. اوجوردي ان شاء الله اون فا فير لاكتيفيتي دو لا كونجوغيزون بور لو نيفو 5 اني دو لونسينمون بريمير. اذا كنرحب مجددا بكل متتبع جديد عاد انضم للقناه ديالي، كنرحب به وادعوه للاشتراك وتفعيل زر الجرس باش يبقى وصلوا جميع الفيديوهات اللي كنقدم. غادي يلقى الدروس وكذلك الفروض وكذلك الامتحانات الاشهاديه اللي خاصه بالمستويات الاشهاديه ان شاء الله. اذا مرحبا بكم، نبداو على بركه الله. هذا الفرض ديالنا ديال لا كونجوغيزون ديال لا لونغ فرونسيز، عندي 4 ديال الاسئله، 4 ديال الانشطه، تري سامبل، ساهلين بزاف. اون فا كومونسي باغ لا بروميير كاستيون. كونجوغ لي فيرب اونتر بارونتيز او بريزون دو لانديكاتيف. هاد لي فيرب اونتر بارونتيز يعني الافعال اللي هما بين قوسين غادي نحاول نصرفهم في لو بريزون دو لانديكاتيف، يعني في الحاضر، يعني في لو بريزون. دونك هنايا لاحظوا، انا لي فيرب اللي عندي اونتر بارونتيز عندي الي، عندي دير، وعندي بروندر. الي سي ان فيرب دو تروازيام جروب، dire c'est un verbe du troisième groupe aussi, vendre c'est un verbe du troisième groupe. Donc ici on va conjuguer les verbes du troisième groupe au présent de l'indicatif. D'accord. Maintenant on dit le verbe aller, غادي نصرفو معاه مع le pronom il, il du pluriel, pluriel masculin. Maintenant le verbe dire, غادي نصرفو معاه je, première personne du singulier. وهنا لو فارب فوندر غادي نصرفو مع تو دوزيام بارسون دو سينغولي. داكوغ، دونك انا حاولت نصرف كل فارب على حده في واحد الورقه مستقله. لاحظوا معايا، نبداو بلو فارب الي. لو فارب الي او بريزون دو لانديكاتيف، دونك جو في، تو فا، ايل ايل فا، نوز الون، فوز الي، ايل ايل فون. داكوغ، هادي لا كونجوغيزون ديال لي فارب الي. دونك حنايا كنتسارعو على لا كونجوغيزون دو فارب الي افيك كيل برونون، افيك لو برونون ايل دو سينغولي، باردون du pluriel masculin. Donc il du pluriel masculin il y a dit. Donc il ou bien elle vont. D'accord. Donc on va essayer de faire un mot. Donc ils vont. Donc ils vont à la foire de la technologie. Ils vont à la foire de la technologie. Je le verbe dire que les TIS ont modifié notre mode de vie. Donc tis, c'est-à-dire technologie. Le verbe dire, c'est la conjugaison du verbe dire. Le verbe dire, donc dire au présent de l'indicatif. Je dis, tu dis, il, elle dit. Nous disons, vous dites, il, elle disent. D'accord. Donc, on dit je. Donc, je dis. D'accord. Je dis que les tis ont modifié notre mode de vie. D'accord. Tu le verbe vendre. Vendre, c'est un verbe du troisième groupe. Radin sarfouf, le présent de l'indicatif avec la deuxième personne du singulier. Du singulier, le verbe vendre. Nam sarfouf, on dit je vends, tu vends, ils vendent, nous vendons, vous vendez, ils vendent. Donc, on a un sarfouf, mais tu, donc, tu vends. D'accord? Comme ça. Avec DS à la fin, comme terminisant. D'accord? Donc, ils vendent à la foire de la technologie. Je dis que les TIS ont modifié notre mode de vie. Tu vends des téléphones. D'accord? On passe à la deuxième question maintenant. Suivez avec moi. La question est conjugue les verbes mis entre parenthèses au futur de l'indicatif. Les verbes, les kinin bayna qawsayn, ghadi nhaoul nsarrafhom, le futur de l'indicatif. Le mustaqbal. D'accord, futur de l'indicatif, حنا نعرفوا بانه واحد لو طون اللي هو سامبل، واحد الزمن اللي هو بسيط، كنصرفوه وكنزيدوا لي تيرمينيزون هادو. دونك ار ا اي، ار ا اس، ار ا، ار او ان اس، ار او زد، ار او ان تي. صافي، هادو هما لي تيرمينيزون دو فيتور، لو فيتور دو لانديكاتيف. دونك لو راديكال دو فيرب او فيتور دو لانديكاتيف، اي جاجوت لي تيرمينيزون ار ا اي افيك جو، ار ا اس افيك تو، ار ا افيك ايل ال دو سينغولير، ار او ان اس افيك نو، ار او، ار او زد افيك فو، اي ار او ان تي افيك ايل ال دو بلوريال. داكور. دونك هنا انفورمي هو اصلا راديكال، ما غنزولو حتى شي حاجه، غادي نكتب لو فيرب هو هو انفورمي، نكتبو هو هو، غير نزيد غير لي تيرمينيزون. شنو غنزيد مع فو؟ غنزيد او زد. صافي، غنزيد او زد. اغ ديجا كاينه، غنزيد او زد. دونك فوز انفورمري لير اون هيستوار. هنا لو فار فينير
لو فيرب فينير او فيتور دو لانديكاتيف. عاوتاني نكتب فينير وهو فينير ايجاجو تيرمينيزون افيك ايل. شنو كنزيد مع ايل؟ كنزيد ا. دونك فينيرا فينيرا ايل فينيرا سون ترافاي ايل فينيرا سون ترافاي. دونك هنايا صرفنا لي دو فيرب انفورمي اي فينير او فيتور دو لانديكاتيف. غادي نكونوا ربحنا ثلاثه ديال النقط هنا في هذا السؤال. ندوزو لا كاستيون 3 سويفي توجور افيك موا. كاستيون 3 بار لو فيرب انترو دون سيت ليست. دونك غادي نحاولوا نشطبوا على الفعل اللي هو داخل على هذه المجموعه هذه. عندي اتوندي دو بيرمي سيتابلي اي فوندي. دونك هنايا اتوندي سي لو فيرب اتوندر attendre et c'est un verbe du troisième groupe. On s'arrête fin, s'arrête le présent de l'indicatif. Tu dois, c'est le verbe devoir. Permet, c'est le verbe permettre. S'établir, c'est s'établir. On a vendé, c'est vendre. On a l'ardo. Cool home s'arrête fin. Adam s'arrête le présent. Adam s'arrête le présent. Adam le présent. Adam le présent. Voilà qui est le verbe vendre. On s'arrête fin. L'imparfait de l'indicatif. Il y en a AIS. Il y a terminaison de l'imparfait de l'indicatif. C'est pour cela, Adam ou l'intrus. دونك غنشطبو على هذا هو الفعل الداخل على هذه المجموعه هذه. كلهم دي فيرب مصرفين في البريزون دو لانديكاتيف سوف لو فيرب فوندر مصرف في لامبارفي دو لانديكاتيف. باسون على كاستيون 4 كومبليت لي فراز اون يوتيليزون لو برونون كي كونفيان. هاد لي 3 فراز هنايا غادي نحاولوا نكملوهم. باش غادي نختاروا لي او بيان لو برونون المناسب اما جو اما تو. اختار واحد فيهم اما جو اما تو على حساب لو فيرب. هنا لو فيرب هنايا فينيرا لو فيرب فينير مصرف في الفيتور دو لانديكاتيف. هنا guérirait le verbe guérir مصرف في الفيتور دو لانديكاتيف. lancer c'est un verbe du premier groupe مصرف في الفيتور دو لانديكاتيف. دونك غادي نشوفو لاحظوا هنايا نشوفو غير لي تيرمينيزون ار اس معاش كنزيدوها كما شفنا الفوق. ار اس كنزيدوها مع تو. دونك غادي نختارو هنايا تو. دونك تو هي اللي صحيحه. tu finiras ce travail sans difficulté. هنا guérirait او زد معاش كنزيدو او زد كنزيدوها مع فو دوزيام بيرسون دو بلوريال. دونك غنكتب هنا فو tout simplement. Donc vous y allez, vous guérirez de cette maladie. Et naya lancera, mais je kenzi do a r a r a ou je kenzi do m a l du singulier féminin ou bien tu la deuxième personne du singulier. Donc kenzi do a kenzi do m a l féminin singulier, d'accord. Elle lancera le ballon. Elle lancera le ballon. Donc tu finiras ce travail sans difficulté. Vous guérirez de cette maladie. Elle lancera le ballon. Elle lancera le ballon. Donc l'activité de la conjugaison pour le niveau 5e année de l'enseignement primaire. Le marhala thalitha. Men forod al muraqaba al mustamira. Kantmena annakom tkounou istaftou maaya fi had la vidéo li kant katkhass fard dial la conjugaison. Zidou dammou el qanat bishirak w tfa'zal el jarass bach وصلكم جميع الفيديوهات اللي كنقدم. كنت معكم انا الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.